الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم صل على محمد آل محمد واجل فرج آل محمد بآواز بلند صلوات اللہ اکبر یا رسول اللہ علی ولی یا علی صدقے میرا اللہ درجات بلند کر بادشاہ دا ظہور ہو گئے میری سین دا گھر وسے تواریاں ساری اکھاں دیکھ لیں سلوات پڑھو میں ذکر پاک شروع کراں گا چوی دسمبر مجلس پاک وسی نگر شاہ حسین سید فضل حسین شاہ صاحب کافی ذاکر حسین اسی نوکری حاضری ریسوں بشرط زندگی بادشاہوں دے ڈھیر سارے ذاکر تشریف رکھتے ہیں ڈھیر پڑھ گئے نبے دا اعلان بات سنی بیٹھے ہوئے کاوڑ میرے تے نکڑ آئے بھائی نبے بھی یہی سننا ہے اللہ بانیان کو زیادہ رزق کے حلال اللہ انہوں کو بستا بابا لوگ بندہ گچاہ پلاونی ہوگی سچی گاہ دے بابا ہر راہ منٹ بعد نیاز رہے ہوئی ہے اللہ انہوں نے دیر اس کے حال صدقہ امام حسین دا اے وسط عباد ہومن حسین دے ازادار مومن سلوات سارے پڑھو بابا اے میں حسن حسین گلو کر ہے میں حسن حسین
سردار کو اتنا پیارا لگتا ہے سچ ہے نا بابا لوگ آ جان حضور مکمل تعارف کرا اور رہائش کی سائیں تھا کیویں آئے وے نظام کیو جیاں چلا دیتا وے لوگاں دے پاس دے کے فرمیں دے پین وچ جنت دے شان سگوں Yeah.
میں چاہی کر دتی آئی شان تیرے لوگ نماز کیوں پڑھ دے پہنے